جی، بسم اللہ الرحمن الرحیم۔ جی، السلام علیکم ناظرین۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور ایں ٹائم میں موجود ہاں بہاول پور سرائیکی چوک دے اُتے۔ جیویں کہ تہاکوں پتہ ہے کہ ادبی سنگت، جیڑھی کہ ساݙی قدیمی، جتھاں ساݙیاں کتاباں موجود ہن، جتھاں ساݙے، مطلب، ساݙی ہک ہسٹری موجود ہئی، اوندے تے حکومت دے لوگاں نے، اوندے تے، مطلب، انہاں لوگاں نے کہ جیڑھے نہیں چاہندے کہ ملتان یا بہاول پور ہک صوبہ بݨے، انہاں لوگاں نے قبضہ کر گھدا ہے۔ ناظرین، تہاݙے سامݨے سرائیکی پارٹیاں ایں ٹائم احتجاج کریندیاں پئین اور اپݨا احتجاج ریکارڈ کرویندیاں پئین۔ سرائیکی ادبی سنگت دے اُتے کݙاہݨ وی سرائیکی پارٹیاں یا سرائیکی لوگ قبضہ نہ کرویسن، نہ قبضہ کرݨ ݙیسن۔ ناظرین، ݙیہدے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز اور اساں تہاکوں ٻئے وی مہنگائی نہ ہو، یہ ظلم آپ پیٹرول پمپ اور مہنگائی کا طوفان ختم ہو، ادھر آ جاؤ۔ جو ادھر آ جائے گا وہ بچ جائے گا۔ آ جاؤ میرے بھائی۔ میں لائک کر۔ بہت اچھی ریکارڈنگ۔ آ جاؤ۔ مہنگائی کے خلاف، مہنگائی، جبر، ظلم، یہاں پہ قبضہ گیری کے خلاف، جو سرائیکی ادبی مجلس پہ قبضہ کیا گیا ہے، یہ غریب عوام پہ پیٹرول پمپ گرایا گیا ہے۔ اس پاسے آؤ یار، اس پاسے۔ آؤ، آؤ بھائی جان، آؤ۔ پیٹرول پمپ، غربت، مہنگائی کے خلاف آ جاؤ۔ پہلے توں گھن گھن، ول میں گھن۔ قبضہ گیری کے خلاف۔ سرائیکستان، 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 سرائیکستان۔ صوبہ صرف سرائیکستان۔ صوبہ صرف سرائیکستان۔ سرائیکستان، سرائیکستان۔ ݙوہیں چور، ݙوہیں چور۔ سرائیکستان۔ صوبہ صرف سرائیکستان۔ بہاولپور نہ ملتان۔ صوبہ صرف سرائیکستان۔ گھن تے رہسوں، گھن تے رہسوں۔ سرائیکی صوبہ گھن تے رہسوں۔ گھن تے رہسوں، گھن تے رہسوں۔ سرائیکی صوبہ گھن تے رہسوں۔ گھن تے رہسوں، گھن تے رہسوں۔ سرائیکی صوبہ گھن تے رہسوں۔ گھن تے رہسوں، گھن تے رہسوں۔ سرائیکی صوبہ گھن تے رہسوں۔ نہیں، نہیں، نہیں۔ اب بھائی، یہ بہاولپور والا نہیں ہے، یہ سرائیکی صوبہ والا ہے۔ سرائیکی مجلس پر قبضہ، پٹرول کی قیمتوں میں اضافہ، پٹرول کی قیمتوں میں اضافہ، یہ غنڈہ گردی، یہ دہشت گردی، غریبوں کا معاشی قتل عام، غریبوں کا معاشی قتل عام، سرائیکی ادبی مجلس پر قبضہ، غنڈہ گردی، دہشت گردی، نہیں چلے گی۔ دہشت گردی، نہیں چلے گی۔ یہ غنڈہ گردی، نہیں چلے گی۔ یہ چیمہ گردی، نہیں چلے گی۔ یہ گودا گردی، نہیں چلے گی۔ یہ غنڈہ گردی، نہیں چلے گی۔ یہ چیمہ گردی، نہیں چلے گی۔ یہ چیمہ گردی، نہیں چلے گی۔ یہ غنڈہ گردی، نہیں چلے گی۔ یہ دہشت گردی، نہیں چلے گی۔ یہ چیمہ گردی، نہیں چلے گی۔ یہ چیمہ گردی، نہیں چلے گی۔ یہ دہشت گردی، نہیں چلے گی۔ یہ قبضہ مافیا، نہیں چلے گا۔ یہ قبضہ مافیا، یہ قبضہ مافیا، یہ قبضہ مافیا، یہ غنڈہ گردی، یہ دہشت گردی۔ ذرا زور سے بولو، ذرا زور سے بولو، ذرا زور سے بولو، چلا کے بولو، لہرا کے بولو، بھبکا کے بولو۔ یہ غنڈہ گردی، یہ دہشت گردی، یہ غنڈہ گردی، یہ چیمہ گردی، یہ چٹھہ گردی، یہ چیمہ چٹھہ، چیمہ چٹھہ، نہیں چلے گا۔ چیمہ چٹھہ، نہیں چلے گا۔ بدمعاشی یہاں پہ، نہیں چلے گا۔ بدمعاشی یہاں پہ، نہیں چلے گا۔ یہ غنڈہ گردی، نہیں چلے گا۔ یہ غنڈہ گردی۔ ݙوجھے ݙیہاڑ دا پروگرام شروع تھی ڳئے۔ اساں پہلے پہلے سرائیکی چوک تے کٹھے تھئے ہیں۔ ہیندے بعد اتھوں پھر اساں سارے دوست سرائیکی ادبی مجلس دے عمارت دے سامݨے جو ویسوں، اتھاں پھر اساں احتجاج ریکارڈ کرویسوں، اساں علامتی دھرنا ݙیسوں، ہیں ظلم دے خلاف اساں آواز چیسوں۔ اے عمارت سرائیکیں دی واحد ادبی عمارت ہے، جیڑھی اتھاں کر سیٹھ عبید الرحمن صاحب نے جیندی زمین ݙتی ہئی اور ہوندے اتے پچھلے کئی سالیں توں تخت لاہور دی اکھ ہئی۔ اور کئی دفعہ انہیں تے حملہ کرݨ دی کوشش کیتی ہے اور ترے چار ݙیہاڑ پہلے ہیندی عمارت کوں سٹݨ دی کوشش کیتی ویندی پئی ہے۔ پورا وسیب، میرے پاس ہے، میرے پاس ہے۔ پورا وسیب ہیندے اتے احتجاج کھڑا کریندے، پورے سرائیکی وسیب وچ احتجاج تھیندا پئے۔ اڄ وسیب یاترا دی پوری ٹیم، وسیب یاترا دی پوری ٹیم اپݨا سٹارٹ وی اتھاؤں کر گھندی پئی ہے، بہاولپور دی ہیں ظلم دے خلاف، ہیں قبضے دے خلاف، ہیں قبضے دے خلاف۔ اساں اتھاں کر سارے دوست کٹھے تھیسوں اور جیڑھے دوست اتھاں کر اڄݨ تئیں کائنی پہنچے، اتھاں کیونکہ کٹھے تھیوݨ دا عمل شروع تھی ڳئے، دوست پہنچدے پئن آہستہ آہستہ۔ میں دوستیں کوں دعوت ݙیساں کہ جلدی جلدی اتھاں پہنچن، آون، اپݨے اے قبضے اساں آپ واگزار کرݨن۔ اساں انشاءاللہ ہنیں کنوں ریاست بہاولپور دی اپݨی آزادی وی واپس گھنݨی ہے۔ اساں ڈی جی خان واپس گھنݨے، اساں ملتان واپس گھنݨے، اساں ڈیرہ اسماعیل خان واپس گھنݨے۔ اے سارے اساں اپݨا پورے وسیب کوں آزاد کراوݨے اور انشاءاللہ العزیز جے تک ساݙا سرائیکستان آزاد نہ تھیسے، اساں سکون نال کائنا ٻہسوں۔ میں سرائیکستان زندہ باد، سرائیکستان۔ ٻہوں مہربانی سئیں انجینئر شاہ نواز مشوری سئیں اور آوݨ والے تمام دوست اہل بہاولپور۔ اساں ݙسݨ چاہندے سے کہ سرائیکستان رابطہ مہم جیڑھی جو کل دربار حضرت شاہ رکن عالم ملتان توں شروع تھی ہئی، شجاع آباد، جلال پور پیر والا، لودھراں، رات قیام بہاولپور ہئی۔ ایں دوران وسیب دے ہک ہک ڳوٹھ، ہک ہک قصبے دے وچ اساں رابطے واسطے ڳئے سے۔ اساں سرائیکستان واسطے نکلے ہوئے سے، اپݨے وطن واسطے نکلے ہوئے سے۔ میں سلام پیش کرینداں بہاولپور دی عظیم دھرتی کوں، جتھاں سب توں پہلے سرائیکی صوبہ محاذ بݨیا، جتھاں سب توں پہلے چوک سرائیکی ناں ݙتا ڳیا، جتھاں سب توں پہلے 1960 اچ سرائیکی ادبی مجلس بریگیڈیئر نذیر علی شاہ صاحب جیڑھے پنجابی ٻولݨ والے ہن، انہاں اپݨے گھر دے وچ قائم کیتی اور ہیں شاہراہ دا ناں سرائیکی شاہراہ رکھیا۔ بھئی، اساں ݙسݨ چاہندوں کہ جیڑھے سازشی لوگ کہیں ویلے محمد علی درانی کوں بھیج ݙیندن، کہیں ویلے طارق چیمہ کوں بھیج ݙیندن، کہیں ویلے کہیں بدمعاش کوں بھیج ݙیندن، سرائیکی قوم دی شناخت مٹاوݨ واسطے ہیں جاہ دے اتے جہاز رکھیا ڳیا ہئی اور جیڑھے وسیب دشمن ہن، انہاں ہیں چوک دا ناں جہاز چوک رکھݨ دی کوشش کیتی، لیکن ناکام تھی ڳئے۔ بھئی، قومیں دے وطن ہوندن، قومیں دی تہذیب ہوندی ہے، قومیں دی ثقافت ہوندی ہے، قومیں دی سنڄاݨ ہوندی ہے۔ سندھ ہووے، بلوچستان ہووے، پنجاب ہووے، خیبر پختونخوا ہووے، کیا سرائیکی قوم انہیں دے پیو دی نوکر ہے؟ انہیں دی کوئی شناخت کائنی۔ اتھاں وسݨ والا ہر بندہ سن آف ساحل ہے، بھاویں او پنجابی ٻولیندے، بھاویں اردو ٻولیندے، بھاویں کوئی زبان ٻولیندے، او ایں خطے دا واسی ہے۔ اساں اپݨے پورے وطن دی ڳالھ کریندے سے اور ڈی I Khan Tank تک ساݙا وطن ہے اور اساݙا سب توں وݙا صوبہ بݨدے اور اساݙی سب توں وݙی قدیم تہذیب ہے۔ ساکوں لڑاوݨ دا اسٹیبلشمنٹ بدمعاشاں ختم کرے، اساں انہیں دے بدمعاشیں کوں ختم کریسوں۔ کہیں ویلے بہاولپور ملتان دی تفریق پیدا کیتی ویندی ہے، کہیں ویلے بلوچ سرائیکی دی تفریق پیدا کیتی ویندی ہے، کہیں ویلے سرائیکی پنجابی دی تفریق پیدا کیتی ویندی ہے، کہیں ویلے مہاجر سرائیکی دی تفریق پیدا کیتی ویندی ہے۔ اساں ہر تفریق کوں مٹا ݙیسوں۔ اساں ہک ہیسے، ہک ہیسے، اور پورا وطن ہک ہے، ہک ہے، ہک ہے، ہک دی دم دم سک ہے۔ جیڑھا ہک کوں ݙو کر ڄاݨے، او کافر مشرک ہے۔ اور ساکوں دنیا دی کوئی طاقت، اڄ دا پیغام، اڄ دی تاریخی گھڑی دا پیغام سݨ گھنن۔ اسٹیبلشمنٹ دے لوگ، اسٹیبلشمنٹ دے چمچے، اسٹیبلشمنٹ دے پٹھو، اسٹیبلشمنٹ دے تنخواہ دار اساکوں کݙاہیں جدا نہ کر سڳدن۔ اوئے، پاݨی کوں پھٹ نہیں ہوندا، پاݨی ہک ہوندے۔ اساں سارے ہک ہیسے، اتھاں وسݨ والے سارے ہک ہیسے، اور کوئی بہاولپور ملتان دی تفریق کائنی۔ جیڑھے چمچے تفریقاں کریندن، او سرائیکی صوبے دا رستہ روکݨ چاہندن، اور انہیں دا سازشاں، انہیں دے سازشاں کوں وی سمجھ سمجھدے سے، انہیں دے نیتیں کوں وی سمجھدے سے اور انہیں دے ہک ہک وال دے خواص کوں وی سمجھدے سے۔ اساں ایں وسݨ والے وسیب دے لوک بودن کائنی، بے سمجھ کائنی، ہر شے کوں سمجھدے سے۔ انشاءاللہ تعالیٰ تساں پہلے وی محمد علی درانی ناکام تھی تے ونڄ ٻیٹھے، ایویں چیمہ ناکام تھی ڳئے سے، اوندا پیو ناکام تھیا ہئی، اور ایہو بشیر چیمے دا پیو ہئی، جیں فرید گیٹ دے اتے 27 اپریل 1970 کوں انجمن الحاق پنجاب دے ناں تے جلوس کڈھوایا، آکھیا کہ آبادکاریں دے لاشیں تے بہاولپور صوبہ بݨسے۔ اوئے ہݨ تساں کیویں مامے بݨ تے آ ڳئے وے؟ ہوں ویلے تساں ساݙے بندے مرائی کھڑے ہاوے، ہوں ویلے آکھیندے ہاوے ساݙے لاشیں دے اتے بݨسے، اور ہݨ تساں مامے بݨ ڳیو۔ اوئے طارق چیمہ، تیکوں وی سمجھدے سے، تیݙے پیو کوں وی سمجھدے سے۔ تساں 74 سال اچ ہیں دھرتی دے وفادار نوے بݨے، تہاݙی اوقات کیا ہئی؟ تساں ہاوے کیا؟ ہݨ تساں ڳالھیں کریندے وے، جیڑھی دھرتی نے تہاکوں چودھری بݨائے اور تساں پنڈنے کوں چودھری بݨائے، تساں ہوں دھرتی تے ڳالھ کریندو، ہوں قوم دے خلاف ڳالھ کریندو، ہوں عظیم سرائیکی قوم دے خلاف ڳالھ کریندو، محسنیں دے خلاف ڳالھ کریندو۔ اے تاں اتھوں دے مقصد ہے کہ جیڑھے وݙیرے ہن، او بے غیرت ہن، نہیں تاں تہاݙی اوقات دا تہاکوں پتہ لڳ ونڄے ہا، کیویں تساں صوبہ نوے ݙیندے، کیویں تساں سرائیکی قوم کوں تسلیم نہیں کریندے، کیویں تساں سرائیکی قوم کوں نال تفریق کریندو، سرائیکی مجلس تے قبضے کریندو، تالے تروڑیندے وے، تساں کتاباں چوریاں کریندے وے، تساں بے ایمانیاں کریندے وے۔ اوئے تساں کنوں ہک مجلس برداشت نہیں تھیندی، تساں بے غیرتو، ارباں روپے دی لاڳت نال قذافی سٹیڈیم دے وچ پنجابی کمپلیکس بݨائے، ساݙے پیسے نال بݨیا کھڑے۔ اے تیݙے پیو دی کائنی، ایں دھرتی دی زمین ہے۔ اور سرائیکی ادبی مجلس تے تاں اساں قبضہ وی ختم کریسوں اور اوہو جھنڈا برقرار رکھیسوں۔ تساں سازشاں بند کرو، بنگالیاں والا سلوک بند کرو۔ تہاکوں شرم آوݨی چاہیدی ہے۔ تساں بنگالیاں نال کیا کیتا ہے؟ تساں مشرقی پاکستان والے نال کیا کیتا ہے؟ تساں توہیناں کریندو۔ اساں ایں دھرتی دے وارث سے، ساکوں فخر ہے کہ اساں بہاولپور پیدا تھئے سے اور اساݙی عظیم خدمات ہن پاکستان واسطے۔ اے پاکستان کوئی گملہ کائنی کہ تساں انڈیا کنوں چا آئے وے۔ اے پاکستان ساݙی دھرتی تے بݨیا کھڑے۔ اوئے اساں اپݨے وطن ݙتن، اپݨے ملک ݙتن اور تہاکوں پہلی تنخواہ چلاوݨ واسطے پیسے ݙتن۔ تساں ڳالھیں کریندو بکھ دے پترو۔ اے پاکستان، تساں اسٹیبلشمنٹ دے لوک، او حکمران سݨ گھنن، مقتدر قوتاں سݨ گھنن، کوئی اساں الڳ ملک نہیں منگدے، اساں صوبہ منگدوں، شناخت منگدوں اور شناخت دے مطابق صوبہ منگدوں۔ بند کرو تفریقاں، بند کرو بدمعاشاں، کوئی بہاولپور نہیں، کوئی ملتان نہیں، سارا سرائیکستان ہک ہے۔ ٻہوں مہربانی۔ بشیر چیمہ۔ مردہ باد۔ طارق بشیر چیمہ۔ مردہ باد۔ محمد علی درانی۔ مردہ باد۔ طارق بشیر چیمہ۔ مردہ باد۔ نعرہ سرائیکی۔ ظلم کی دہلیز پر، ظلم کی دہلیز پر جھکنے سے بہتر موت تھی۔ کربلا والوں کے مجھ کو اونچے سر اچھے لگے۔ اور یہ فتنہ و شر کے پروردہ تخریب کے سامان لاکھ کریں۔ انہاں ظالم سامراج دے اتے کہ یہ فتنہ و شر کے پروردہ تخریب کے سامان لاکھ کریں۔ ہم جھوک سجانے آئے ہیں، ہم جھوک سجا کے دم لیں گے۔ رانا محمد فراز نون۔ رانا محمد فراز نون۔ ہر سمت مچلتی کرنوں نے افسونِ شبِ غم توڑ دیا۔ اب جاگ اٹھے اس دھرتی کے پروانے، دنیا کو جگا کے دم لیں گے۔ بہاولپور دی غیور عوام کو میں یہ بتانا چاہتا ہوں کہ ہم سب ایک دھرتی کے رہنے والے ہیں، آپس میں محبت کرتے ہیں، سارے دل آپس سے جڑے ہوئے ہیں۔ اساں اپݨے اس وسیب دی غیر ضروری تقسیم، توڑ پھوڑ نہیں چاہندے۔ اساں آہدے وسیب کٹھا رہے، اساݙا ہک صوبہ ہووے، اور بہاولپور وی ساݙا دل ہے، ساݙا وجود دا حصہ ہے، ساݙا اٹوٹ انگ ہے، ایکوں ہمیشہ نال رکھو۔ اور اے حکمراناں دا جبر، اے روز بروز مہنگائی دا بم، خودکش معاشی حملے، اے اساں منظور نہیں کریندے، ایندی مذمت کریندے ہیں۔ اور سرائیکی ادبی مجلس تے جیڑھا قبضہ گیری دا معاملہ ہے، اوندی شدید مذمت کریندے ہیں۔ ہمیشہ ساݙے وسائل تے قبضہ کیتا ڳیا، ساݙے روہی چولستان تے قبضہ کیتا ڳیا، ہݨ ساݙی تہذیب و ادب تے وی قبضہ کیتا ویندا پئے، تے اساں اوکوں قطعاً برداشت نہ کریسوں۔ انشاءاللہ اڄ اساں سڑکاں تے آ ڳئے ہیں، ساݙے جوان، ساݙی خواتین، ساݙے بزرگ ہیں وجہ توں آ ڳئے ہن کہ اساں ایندے تے احتجاج کریسوں، ایں حکومتی جبر دے خلاف احتجاج کریسوں، اے معاشی جیڑھا قتل عام کیتا ویندا پیا، مہنگائی دا طوفان لا کے، ایندے تے احتجاج کریسوں۔ اور او آہدن کہ جنگ